السلام علیکم بلوچستان میڈیا نسنگتا ڈاٹی منان خدرنیٹ موجودن یقیناً من وقت مستنن مگڑاس ویڈیو نشان سننا علاقہ نا رادی رت مسائل کسر ہے اور ولا کے نن معلوم اس کے داڑے کھماش سے ننا است انا خواہش کے نن اور تو مسجد تولین کچاریس کین اور تو ہمونا گپت بینن ہمیں وقت نا تو یقیناً ارا کے اوگڑات استعمال کے ایک پارٹنا عراقن کن پارٹ اور کرے ارا کاسا تو استعمال کے نم پرین ننا اس خواہش ننم اور تو ملن وہ خرین اور اینو بسنو نہ وتاخا یقیناً ماما خیر بش تو کرے ملان یقیناً اس باس خوشمس ہمو وقت نا گپت اوڑم بنگون نمیم بن فنتا کے انتویت کرے اور کرے دا کاسا وقت کو نن داتی مرین کہ دا انت مر استعمال مرے رہے انتن جوڑ مسونو مامارا کل کنے تھا آیا جن تے جوڑ کریں دانا والا ٹھی اور نن مامان مزید عرفین کہ ہمو وقت نا گپت منن تو کی تو مو مستینن کرے علوال کی مامائی دافتا مسخت کرے دا پاٹنا کرے دا تامری او تامری تامری وہ لذت اس کے پال دافتر کی رضان تسل کپ آسل مزافت انگوس تو دا اخسال متکنو گڑاو دا دا متکنو ورینا دا اینو پکنا اچ مافاس مافاس بعض وقت نا اینو پکنا دا دے کنا جن جوڑ کرے دا تی دوٹی جوڑ کریں حالا کچھ دوگنا جوڑ کرو تو نا اس خواپک کے دا پوسکنی یا رزانگ بسونو پلیٹک بسونو کی نیو تیٹی دیر کن عراق کن کھانا یار اس خواپ دا سمی تینا پیرغات کرے انا پات تینا دا تشاو کنی و دا چونکاٹ دا بلاٹ دا ایش تیرا بعض خرود براوی سے نیم خرود مانانو خرود نائی کنا ای کرے خرودم زنگا کے خلنگا نیلا گلیٹی خمپے دوے دوں کہ یہ دم سے زنگار پہ کر پائے اللہ سٹیل نا مچان نا دے کہنو پکانا ماول نا پوچات خانی سے سٹیل پتمو دے کنا جندن ورنہ انہیں گپ کی بھی تونا تفاری یر سوٹ پسٹول یر سوٹ انہیں خواجہ پاس ریشہ ای رنگ کا توٹ بالکل بالکل حقیقت ہے دا کل کلام سنو یہ تینا غریبی اللہ ٹیر فین کسر تینا اور تینا روزگاری کھانوٹ پدا بسن ادا کلام مسن پیچو نائنو اس کا یہ سر تو ملل توٹ اسی تی دکت کنا کاری من مسن خال گوڑا خساٹ گوازی نا خال خساٹ والا رسول بش اللہ نگاہ کی دا سود آئی دا سود فری مس رسول بش سرکار نا گاڑی ٹی دا کائک بری بے ٹکٹ لمپا او خال خسنگا مناصر کے دا رسول بش دا زیر سرمس اکوڑا ایک انہیں امیڑی دا نانا فرزا دا سودس پای امیڑی پاری امیڑی پاری پالوان خاناتے پارے دا کرے بنیاد نا پالوانو اندر رسول بچ دری پای بنیاد نا پالوانو دا دا نرفی پای کنیان دا بنیاد نا پالوانو دا پای غاد بنیاد پای خانے و دا خدم تیت خانے و دا خالی خانے و دا بنیاد نا پال وہ وقت چلے ہننا خسازنا نے دا سوینا رندونڈا کونا نام تا جوڑ مت کل وقت ٹپے نوکری اللہ مگر اپوزیانو انتان کلا خان کلا تم پہ نوکری دا اللہ بادشاہی مری دا کری عمل اور تعلق چاہے دا عمل نہ تعلق سے باو ننا عمل ننا حساب نن تو گدیں گا قلم علم عمل سکے قلم بڑھائیں گا عمل کٹا اپنے بلو عمر سنوا ماشاءاللہ نمی انت شار ور پگ نمن ناڑی تین علاقہ تے خوشوری گدان تے ڈرا ایمان سری سنی شار اور زندے دا تینٹ قرآن حدیث نہ پانے گا آخر زمانہ مرو ماشی ایمان 4 میل تو سلوئی مگر علاقہ پیش تمام